أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كلمة طيبة لا إله إلا الله محمد رسول الله. كلمة طيبة لا إله إلا الله محمد رسول الله. ترجمة: الله تعالى کے سوا کوئی معبود نہیں، حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ کے رسول ہیں. یہ محمد نہ ہے، محمد. کلمہ شہادت اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبده ورسوله. كلمة شهادت أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. ترجمہ: میں گواہی دیتا ہوں کہ اللہ تعالیٰ کے سوا کوئی معبود نہیں، اور میں گواہی دیتا ہوں کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ کے بندے اور اس کے رسول ہیں.